ربين فيديو تنسجر سيسي خيري هند سياغر سيسو شري هند رب سراجف ربي سبحانه وتعالى بل خيري بكديم تترب سيفابن تشري بكديم ترب سراجف بل رزقي رب سيفابن تفياح رب سيفابن تبيكم سا رب سيفابن ربي سبحانه وتعالى هيريتي سنفا بريج هيري ربي سنفا بريج بلتي تيسن بلتي سلامة بريد ربي سنفا غلو المان دي ربي سنفا غلو ربي أنا في سي بريد أنا دا وجه يرتغانا أنا في سنيس ربي سبحانه وتعالى جروا الدنيا تنخيستي قمتشون نواجر جسو نوس ربي نواغا جيلش المان كينيس ربي نواغا جيلش نمن تجالا هند ربي نواغا جيلش ربين نم إسلام هند ربي ساناغا جيلش قرا ربي نواغا خاو ورغرتي أكا ربين جالتو تربي قبرو ربي نواغلو ربي سبحانه وتعالى حانا أركني حانا بيخنيه ربي نراقب ورّا بكم تفجت دين غرغر ربي نقولين ورّا ما لك فجت دين سا غرغر ربي نقولين ورّا فدي نفسي يلدي ربي نقولين ورّا شيطان يلدي ربي نقولين يا نمركم ست أم ربي سيافا يسو خيوم ما سجرت أم ربي جلاس يا باس قبلتين كمني بلتي إسلام بريد ربي سيفاقن قبلتي كبد بلتي إسلام بريد ربي سيفاقن خيلمان كبد ilmaan kee ilmaan diin rabbi siifaa godhu kan biraarlee rabbi siifaa dabalu ilmaan diin kan ilmaan hin qabne ilmaan diin saalee siif kanneen umma rabbi si haa gammachiisu kan hojii hin qabne hojii bareedduu rabbi siifaa kannu riskiis bareedduu rabbi sinifaa kannu rabbiin hunda keessanuu bakka jirtanitti rabbiin iyyaa isinii haa guutu diin kana rabbi nu haa barsiisu baratee namatti dalagu rabbi nu haa godhu warra gartee quraana ragaa ba'oof warra qaamni isaanii ragaa isaanii bahu warra ragaa rabboo rabbi nu godhin warra quraannis ragaa isaanii bahu kan ragaa irratti hin baane warra isaa rabbi nu haa godhu diinis warra dalagatu rabbi nu haa godhu nuus haa qaceelchu nuufillee rabbi haa qaceelchu dilii teenyallee rabbi nu haa araaramu dilii teenyallee rabbi nu haa araaramu آمين آمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين